أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منفر في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الهدى نور الهدى كافي الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله واسمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين
जद्दिल हसन वल हुसैन जद्दिल हसन वल हुसैन मौलाना व मौला सकलैन अबिल कासिम मुहम्मद इब्न अब्दुल्लाह नूर मिन नूरिल्लाह नूर मिन नूरिल्लाह या अय्युहल मुश्ताक़ून बिनूर जमालिही सल्लु अलैहि व आलिहि व सल्लिमू तस्लीमा बलागल मौलाली कमालिही अशफ़द जाबे जमालिही हसन जमीओ के सालिही सल्लु अलैहि व आलिहि मौलाली कमालिही अशफ़द जाबे जमालिही हसन जमीओ के सालिही सल्लु अलैहि व आलिहि मौलाली कमालिही अशफ़द जाबे जमालिही हसन जमीओ के सालिही सल्लु अलैहि व आलिहि वसलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जलाल वाले कराम जो पेश किया है इसको अपनी बारगाह ले कबूल व मंजूर हदिया पेश किया है बारगाह कबूल बाकीदा मरीजा बारगाह कबूल फरमाता सुबह मौलाना आका नामदार कायदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम बारगाह अल्लाह से मंजूरी के बाद अल खसूस गौस सकलैन की बारगाह कबूल गौस ज़मान महबूबात की आमर हुसैन सरकार अली महबूबात की हदिया पेश कर रहे हैं कबूल फरमा रहा है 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 रब्बुल आलमीन जो दोस्त आए ने अपनी मेहरबानी आमीन रिज़्क़ का इज़ाफ़ा फरमा आमीन ताला जाने खैर फरमा आमीन गौस से पाक दी यार मेरे आने मेहरबान फरमा आमीन महबूबात कबूल फरमा आमीन ਤੁਹਾਡੇ के दरखास्त आवे कि ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਹੱਥ ਲੱਗਿਆ ਉਹਨੂੰ ਵੀ ਜੰਨਤ ਦੇ ਦਿਓ ਆਮੀਨ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਦੇ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਜਿਹਨੇ ਦਿੱਤਾ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਦਿੱਤਾ ਸਭ ਨੂੰ ਜੰਨਤੀ ਕਰ ਦਿਓ ਆਮੀਨ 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 ਅੱਜ ਦੀ ਸਾਡੀ ਦਰਖਾਸਤ ਤੁਹਾਡੇ ਗਿਆ ਹੀ ਹੈ कि सानू अपने नाल लैके अपने नाल अगे लैके टुरे अपने नाल अगे लैके टुरे जितने लोग बैठे ने सब तुहाडे ही मानी ने तुहाडे ही गुलाम ने अपनी गुलामी दा इन्हां दा जिहड़ा दावा है उहनूं कायम रखो आमीन मेहरबानियां फरमाना आमीन हज़रत महबूबात तुहाडे कारोबार दी खैर होवे आमीन तुहाडी आल औलाद दी खैर होवे आमीन तुहाडे माल और जान दी खैर होवे आमीन तुहाडे मुरीदां दी खैर होवे आमीन इन्हूं कबूल कर लो आमीन इन्हूं कबूल कर लो आमीन इन्हूं कबूल कर लो आमीन तुहाडी बारगाह बड़ा छोटा जिहा नजराना है आमीन तुहाडी बारगाह बड़ा छोटा जिहा नजराना है आमीन अपना बहुत छोटा कबूल कर लो आमीन कबूल कर लो आमीन कबूल कर लो आमीन